زد نار هوا بر جگر غمناکم، سودی نکند فسونگر چالاکم. آن یار که عاشق جمالش شدم، هم نزد وی از رقیه و تریاکم. الرحمن الرحیم. بیز به اتفاق خانواده تشریف گتیرمیشیک بو آستان مقدس عبدالغفار اسکویا. مراغادا دا قوناغیمیز واردی، ائله اونلاری دا باهم اؤزوموزله همراه ائله‌میشیک، گلمیشیک بورانین معنویاتیندان استفاده ائله‌یک. شب احیا دا ان‌شاءالله قوناقلاریمیزین کناریندا بوردا. بنده ده اؤز نوبه‌مده مردم شریف تبریزدن دعوت ائله‌ییرم به همراه قوناقلاری بو مکان مقدسه تشریف گتیره‌لر. چونکی بیر مکاندا قرار تاپیب کی، چوخ دسترسی ده آساندیر و داها دا بؤیوک بیر محوطه‌دیر کی، آللاهلا راز و نیاز ائله‌یک بوردا.